قىرىم خەۋەر ئاگېنتلىقىنىڭ قىرىم سائىتى پروگراممىسىدا 25-ئاپرېل سائەت 22دە شەرقىي تۈركىستان ھەققىدە سۆھبەت ئۆتكۈزۈلدى. مەزكۇر ئاگېنتلىقىنىڭ تۈركچە بۆلۈمىنىڭ باشلىقى ئايدىن تاش رىياسەتچىلىك قىلغان پروگراممىغا پروفېسسور ئابدۇرەشىت جېلىل قارلۇق ۋە پروفېسسور ئەلى مەردخان دۈندار قاتناشتى. پروگراممىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىستېمىلىق باستۇرۇشلىرى ۋە ئۇيغۇرلارغا قىلىنغان زۇلۇملىرى ئەتراپلىق تونۇشتۇرۇلدى. يەنە بىر تەرەپتىن، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان يېڭى ئاكا تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان پروگراممىسىغا قاتناشتى. ئۇ شەرقىي تۈركىستاننىڭ دۇنيا تەرىپىدىن ئۇنتۇلغانلىقىنى تەكىتلەپ، ئۇ يەردىكى ئەھۋالنى تونۇشتۇردى. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ خىتاي چۈشى بارلىقى ھەققىدە توختالغان ھىدايەتۇللا ئوغۇزخان خىتاينىڭ 2050-يىلى پۈتۈن دۇنياغا ھاكىم بولۇش نىشانى بارلىقىنى بىلدۈرۈپ، ئۇلار شۇنداق چۈش كۆرۈۋاتىدۇ، دېدى. 22-ئاپرېل ياپونىيەدىن ئەركىن ئاسىيا رادىيوسىغا مەلۇمات بەرگەن دىلنارە خانىم ئۆزىنىڭ غۇلجىدىكى تۇغقانلىرىنىڭ 23 ياشلىق ئوغلى سۇبات ئابدۇۋەلىنىڭ يېقىندا تۇتقۇن قىلىنىپ، غۇلجا شەھىرىدىكى بوز تۈرمىسىگە قامالغانلىقىنى بىلدۈردى. سۇبات ئابدۇۋەلىنىڭ 2014-يىلدىن بېرى تۈركىيەگە تىجارەت ئۈچۈن كېلىپ كەتكەنلىكى، ئاخىرقى قېتىم 2017-يىلى 10-ئاپرېل خىتاي تەرىپىدىن تۇنجى تۈركۈمدىكى خالىغانچە تۇتقۇن قىلىش دائىرىسىدە چەت ئەلگە باغلانغان ئۇنسۇرلار دەپ تۇتقۇن قىلىنىپ، غۇلجا مالىيە مەكتىپىدىن ئۆزگەرتىلگەن يىغىۋېلىش لاگېرىدا 6 ئاي ياتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭ قويۇپ بېرىلىپ، قىسقا بىر مەزگىلدىن كېيىن، 2017-يىلى 24-نويابىر بۇرۇن دىنىي ئىلىم ئۆگەنگەنلىكى باھانىسى بىلەن قولغا ئېلىنىپ، غۇلجىدىكى بوز تۈرمىسىدە 1.5 يىل ياتقاندىن كېيىن، 2019-يىلى 30-ئاپرېل قويۇپ بېرىلگەنلىكى بىلدۈرۈلدى. ئۇيغۇرلارنىڭ دوستى، ئىلاھىيەتچى ئۆمەر دۆنگەلئوغلۇنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى بىلدۈرۈلدى. تۈركىيە قانال 7 ئېكرانلىرىدىكى پروگراممىلىرى ۋە رامىزانلاردا قىلغان دۇئالىرى بىلەن تونۇلغان ئىلاھىيەتچى دۆنگەلئوغلۇ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملاندى. ئۇ 21-ئاپرېل ئۆزىنىڭ ئاممىۋى تاراتقۇسىدا ئېلان قىلغان ئۇچۇرىدا ئۆزىنىڭ يۇتيۇب قانىلىدا رامىزان بويىچە ئىپتار سۆھبىتى قىلىدىغانلىقىنى بىلدۈرگەنىدى. لېكىن ئۇنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ، ئىستانبۇل باشاق شەھىرىدە بىر دوختۇرخانىدا داۋالىنىۋاتقانلىقى بىلدۈرۈلدى. دۆنگەلئوغلۇ كۆپ قېتىم ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرىگە قاتناشقان، پائالىيەتلەردە ۋە تېلېۋىزىيە پروگراممىلىرىدا شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىنىڭ ئاخىرلىشىشى ئۈچۈن قىلغان دۇئالىرى بىلەن ئۇيغۇرلاردا چوڭقۇر تەسىرات قالدۇرغانىدى. ھۆرمەتلىك دۆنگەلئوغلۇغا ئاللاھتىن شىپالىق تىلەيمىز. ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى لىندسېي گراخام يېڭى تىپتىكى خىتاي ۋىرۇسى ئوتتۇرىغا چىققان خۇبېي ئۆلكىسى ۋۇخەن شەھىرىدىكى تەجرىبىخانىلاردا تەكشۈرۈشنىڭ باشلىنىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى لىندسېي گراخام فوكس خەۋىرىدە، خىتاي ئامېرىكىدا ۋۇخەن ۋىرۇسى سەۋەبىدىن ھاياتىدىن ئايرىلغان كەم دېگەندە 52 مىڭ ئادەمگە ۋە ئىشسىز قالغان 26 مىليون كىشىگە مەسئۇل بولۇشى كېرەك، دېدى. خىتايدا كىشىلەرنىڭ ئېتىقادى ياكى دىنى سەۋەبىدىن تۈرمىگە سولانغانلىقى تارىختا دۇنياغا بۇنداق زىيانلارنى ئېلىپ كەلگەن باشقا دۆلەت يوقلۇقىنى تەكىتلىگەن گراخام، خىتاينىڭ خۇبېي ئۆلكىسى ۋۇخەن شەھىرىدىكى تەجرىبىخانىلارنى تەكشۈرۈشتە تەكشۈرگۈچىلەر بىلەن ھەمكارلىشىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن فېدېراتسىيە قانۇنى ئىمزالاپ، رۇسىيەنىڭ دۆلەت تەۋەلىكىگە ئۆتۈشىنى ئاددىيلاشتۇردى. خەۋەرگە ئاساسلانغاندا، بۇ يېڭى قانۇن رۇسىيەدە مەڭگۈ ياشايدىغان چەت ئەللىكلەر ۋە دۆلەت تەۋەلىكى يوق كىشىلەرگە قارىتىلغان. ھازىر باشقا بىر دۆلەتنىڭ پۇقرالىقىدىن ۋاز كېچىش مەجبۇرىيىتى ئەمەلدىن قالدۇرۇلدى. شۇنداقلا سوۋېت ئىتتىپاقىدا تۇغۇلغان ۋە ئىلگىرىكى جۇمھۇرىيەتلەردە ياشايدىغان، ئەمما پۇقرالىق سالاھىيىتىگە ئېرىشەلمىگەن كىشىلەرگە نىسبەتەن قانۇنلۇق كىرىم مەنبەسىنى ئىلتىماس قىلىش ۋە تەستىقلاشتىن ئىلگىرى رۇسىيەدە 3 يىل مەجبۇرىي تۇرۇش شەرتى بىكار قىلىنىدۇ.